الرحمن الرحیم۔ صلوات۔ سیدا دے تیݙے زیور واپس کرݨ آیاں۔ کمینے دے دربار اچ رت رووݨ والا قیدی آ کھڑے۔ ایں آکھے، سجاد کیویں آئیں؟ غریب رنے تے رو کے آہدے، تیݙے زیور واپس کرݨ آیاں، تے جیڑھے سال ہنڈھائے مسکینا، ݙیکھ کے آہدا کھڑے، کجھ گھس ڳئے ساݙیاں، ہائے او ٻانہواں وچ کجھ گھن ڳئی اے بھیݨ سکینہ۔ سیدا دے میکوں آہدی ہئی، او میں مر ویساں، عصمت دا پاک نگینہ، آہدی منگے کفن نہ پیو دے، ہائے او قاتلاں توں، او میݙی کیتی اے منت سکینہ۔ بھیݨ جو آکھے، سجاد میں مر ونڄاں، اکبر دے قاتلاں توں میݙا کفن نہ منگیں، میلے چولے نال دفن کر چھوڑیں۔ شاہ جی بھیݨ مر ڳئی ہے، ہتھ تاں مجبور ہے۔ بھیݨ دا سر جھولی اچ پا کے روندا ہی ٻیٹھے تے رو کے آہدے، ٻیٹھا دھوڑ پُنجیندے، ہائے او چہرے توں چم بھیݨ دی سید پیشانی، آہدی اے تیکوں کفن سجاد پوا نہیں سنگیا، رہساں دل وچ ٻہوں ارمانی۔ اڳلا ویݨ ایہو جیہاں کیتے جو شام دی نگری ہل ڳئی ہے۔ بھیݨ دے پاسے ݙیکھ کے آہدا ٻیٹھے، نت آہدی ہاویں، او میکوں تس کھا ڳئی اے ݙکھ قسمت وچ ہانی، آہدے اڄ تریجھا ݙینہہ، او میݙی بھیݨ معصومہ نیویں ویر توں منگیا پاݨی۔ جی بسم اللہ کراں۔ آہدی اے نت آہدی ہاویں، او میکوں تس کھا ڳئی اے ݙکھ قسمت وچ ہانی، آہدے اڄ تریجھا ݙینہہ۔ رووݨ آلیو، بھیݨ مر ڳئی ہے، اس غریباں آلے قبرستان آئے۔ بزرگ آہدے ہن، کھٹی کھٹائی قبر ملی ہے، ارادہ کیتا ہے جو میں بھیݨ کوں قبر سماواں۔ آہدے ہن، ݙو میندی آلے ہتھ برآمد ہن، آواز ہے، کون ہے؟ آہدن، تیݙا ویر اکبر۔ اکبر دا نام ہے ݙیکھ کے آہدن، ہیوی تھکی ہوئی شام دے سفراں دی، ایویں کم سن بھیݨ کوں چاویں نہ زخم ݙکھن۔ سجاد آہدے، میں بھیݨ دفن کیتی ہے، میں واپس آیا زندان اچ، عجیب منظر آ، ہر بی بی the ویݨ آ۔ آہدی اے، او بھڄدی آئی اے، جیکوں ویڑھے وچ ٹرݨ دا ݙا نہیں آندا۔ آہدی اے، سجاد ݙسا، رت کیوں ودھ ڳئی ہئی؟ بھیݨ دفن کر آئیں یا کوئے نہ؟ آہدے، اماں بھیݨ دفن کر آیاں، ہک ارمان ہے جیڑھا محشر تئیں رویسی۔ آہدے، کیڑھا ارمان ہے؟ آہدے، کیا ݙساواں، جیویں قیدݨ ہئی، او اوویں دفن کیتے، او زنجیر لہا۔ سادات مومنین، زیب منبر جناب سید غلام عباس نقوی۔